Temaşanê hêjayê delalî hêja mîrê xoştevî hûn Kurdistan ta dixelekek me nû ya programa me ya Derd û Derman li ser kanala Rojava TV. Wek hûn zanin her heftîkê xeleke me heye em mijareke tunduristî guftûgo dikin. Îro mijara mijareke taybetî ye, mijareke ser tunduristiya dronî ya em zimanê erebî bêjinê de es-sehha en-nefsîye. Em ê ser vê mijara hinekê guftûgo bikin. Çi kes karê ji xwe re bike ji bo drona xwe ya tenduristiya xwe ya droniyê biparêzê. Ji bo ku ew nake carna xwe tê dronayekî nefsiyayekî wezayî dijî ne baş bê. Gelek jê nexweşiyê ê laş jî çêdibin û yan nexweşiyên laş hene gurtir dibin kembaxtir dibin. Û her wiha jî kê nexweşiyê ê dronî jî bi xwe jî bêkîr çêdibin ew jî kê goyek hej tenduristiya xwe yê dronî nebê. Ev ê mijara hinekê berfireh me guftûgo kim Doktor Ebdulhelîm Hesen pisporê nexweşiyê dronasiya Borda Sûrî pêre karê xwe berê li Siûdiya Erebistan dikir heta 2010 ve dest pê kiriye heta niha ev berî sersalê ve karê xwe li bajarê Qamşo dike. Em xêratina mêvanê xwe dikin Doktor Ebdulhelîm Hesen pisporê nexweşiyê ê dronî Doktor bi xêr hatî. Ser çavê min Doktor ya çavan baş in. Çav baş Doktor Ebdulhelîm. Ser serê min. Doktorê ê ê dronî ê nefsî wek ê ku dibîne kêfayekî tê kir nefsiyakî wilo xweş dibe aram dibe. Ser çavan bi xêr hatî Doktor. Tu nahme ên ev ser yanî ev drona yanî tenduristiya dronî weke ev dije sehha nefsiyê. Belê. Sehha nefsiyê çi ye û çi cudayiya wê neke heye ji tenduristiya ya laş? Tamam. Aka sehha sehha nefsiyê em em ê bi erebî tarîfek wilo xweşik bidêne. Sehha nefsiyê yanî divê eno ez xalî bim ji nexweşiyê nefsî temamen. Û ji xeyrî wilo eno resilience û mirûna a nefsî divê hebe û alî be biheysu eno teamul bi heme şiddatê ê yewmî bikim û muhafaza ser elaqatê îctîmaî û elaqatê îctîmaî bikim. Fe ev ê tarîfa a sehha nefsî ye. Ew wek dibê eno tarîfa a a tenduristiya a derûnî giştî. Tu niha weke em dibîn tu karê rojane de însan jiyanayekî û çilo derd û derdê laş jî hene. Yek sermayek dixê, germikî dixê, mikrobekî dixin. Rojane her roj jî kê derûnayekî de derûnayekî de jî nefsiyekî de jî kê tê eşîn tiştine fişar serê ketin, dixuta serê ketin. Hem ê ji aliyê civakî ve, ji aliyê kar ve, ji aliyê tikriyekî bi xelkê ve yan ji aliyê tirsayekî can tirsa xwe de. Em dixwazin di va behsa va dixutatê ê bi erebî dibêjin dixutatê yewmî ev fişarê ê rojane. Anka dixutatê yewmî. Çi rola ser A yani anka a dixutatê dixutatê yewmî ka ka em em qeza te eno wek dibê eno xefet xwardin ew xembarbûna a normal rojane a û tirsa a normal û a meredî normal. Em ê kok hemê wenakî hekî mijarek ji wenakî min he berfireh em ê. Belê. Bes ez dixwazim eno kurtasî pêşika eno we gotî girêdanekî bi vat şerê rojan de ev ضغوطات يومي re. ها تمام انك طبعا انه ضغوطات يومي اگر ضغوطات يومي طبعا زيادة بن انه ضغطك مزن هي سر مشك او دماغ لدرجات انه بقي هي مرحله انما كاره انه نما كاره مقاومه او تعامل بمواقف زحمه بك فام يعني درباس دبن وري نخوشي نفسي ده. على العموم ولا يعني انه مرونه او مرونه ده لاش او مشك حدك جير هي بشيء في حدايا نما كار بشغل فاذا تكفن مرحله اه نخوشي دكتور. تو نافي جاء تشد انا قلتي يكونك يكون. تمام. اما انا سر مسألة ترسي. بله. تي ترس تشنجان شد من ترس نهاية يك بيش روجي ترسي روجي ورنك ترسي بيش روجا ولاطة بيش روجا جارة محسا شرط يك نوشاد حسيني يعني جارة جيكي بيش روجا روجانا بس دور الدنيا قرم ترد بي تشنا هنا الا هيك ترسي. كنجي ابترس بي ترسانا نورمال وكنجي ابترس يا نورمال كاري بيرا بدي بوستيني و وكا قلت ولا نباش سر درونا يكين. تمام. انك انك ترسل نورمال او حرص بام يعني حرص والله انه كاب اجتماعي وضع شوابه وضع ما شوابه اف حرصه يا او اف نوع قلق يعني ام اعتبار ذكر تشكي نورمال طالما انه تاثير سر حياته من نكري طالما تاثير سر لاشي من نكري ونخش نخشي نه جبر نخلق عندي طالما اسكارم بالشغل واسكارم خلكي بدو بسينم بالنورمال بينما نقطه زيادتري حد هره زيادتري حد هره طبعا وقت تاثير سر حياته مرور بك اگر جن به تاثير سر بين انه اف جناي نما كار اهتمام نما كار روجانات نما كار روجانات ك نما اهتمام بدميري خو او اهتمام بدو خو. Ew eleqa wê ro bi ro kêmtir dibe bi xelkê re. Fe vê de em ketin merhela a nexweşiyê de. Ev qeleq hanî bû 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 tiştekî mu'zî. Ew bil esil hurs bû û faîda wê hebû. Yani qeleq Heta ku dihêlek xwe parêzê tişta ew nake normal e. Qeleq tabî. Bes ku bû dihêlê vêjek ji karê xwe derkeve û nema karê tiştê xwe normal bike bû nexweşî. Ket meredî e bidabt. Tu re nake vê jî ev ser vê jî ser hinek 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 ji nexweşiya bi xwe ditirsin. Hinek te em cana em klînîkê xwe dibînin klînîkê dixtorê ê laşokê ê dixtorê ê jina û dixtorê ê hirsê ê cîhaz hadim. Nexweş de her ro tên ji manakê ji tirsa nexweşî ye. Ew jî ke kengî wê bê nû ev nakê li xwe dipirsê û yan bû bû ew gotî bû pîvaneke zêdetir ji xwe pirsî bû pîvaneke nexweşî. Anka dûdil ê nexweşî ew el-qeleq el-beredî ew xewf el-beredî teb'an ji nexweşiyê weswas ji nexweşiyê qeleq in. Ev kesana daîmen eno hacî cem wan heye û fikir cem wan heye eno daîmen nexweşî me re heye. Fadrin ji tabî wek dibê eno dektor shopping. Dektor shopping dikevin şera atibba ew ev mantiqa. Belkî sê çar dixtora dibînin. بالضبط. Dirin taban cem atibba ji bo bekirin eno ti nexweşî bar tine hebkî mirtah dibin û dilxweş dibin. Hinek canekî mirtah nabin jî hinek hê jî kê ditirsin. Temamen bis du saet sê saet wê ev efkarana vegerin leno taban ev efkarana meredîn. Gotinê feqet baş nabin, gotina eno baş e şîfa bûye. Tu min hevî jî ev nakê me ên ser mesela vî ji wateya welat miletê me civaka me. Civaka me belkî ev nexweşiyan te niha gotin ev nexweşiyê gelek li dixtorê jî laş digerin dixtorê laş dibêjiyê teqeze û têsta çêdike ji wan re û tîşikê çêdike eşa ji wan re çêdike û sonar çêdike û îko çêdike çi wan dernakevî hê jî bawer nakin. Yanî gelek ji wan ke vê jî fedî dikin bê wela nexweşî ya ya dronî ya nefsî ye. Belkî yanî ew jî ke em dixwazin bê civakê re bêjin nexweşî ê dronî jî ke weke nexweşî laş in. Temamen eynen. Xwe pirs yanî çilo. طيب انه ام كارين انه حتى طبيبي طبيبي عام ê giştî kare انه ji nexweş re bêje انه wa me me ev fihusatana me çêkirin ev fehsana û teqînaka me me kirin tiştine. فممكن انه بقى انه نخشيك نفسي به لانه اف حالها هني جبالها تناره جبالها تناره اف حالها هني جبالها تناره بالرغم من فحوصاتها شيتكن وفحص كن تشتا يعني سليم ولكن انه ترجم دكتوري نفسي ممكن مساعدات تبكي لانه ابن خوش هاني براسي انه قال لك اشاعه قلق المرضي او الخوف المرضي منتشر جم دكتوري دروناسي ويراسي رحت بدرماني هاي رحت يعني. رحت طبعا. طبعا اف نخوشها انا يعني بشكل عام يعني نخوشية قلق يعني شفاء دبن وبشكل كي مذهل تمام اگر علاجات متوفر بشكل كي مذهل باش دبن. تو نامه حساب نخوشی تیتش ای روزانه گازین خوش هجم بله. اوی گل جوانا که هنگ جواد بيجي دابا انه گومان كري ولا منكري وكو سواس بعد بيجي دا انه مغاز قرتي من قرتي يعني مثلا جمال دركيتي براسي او چرا بمراندي نبمراندي يعني اگر بمراندي نبمراندي اوجي كنجي نورمال حسيت بو كنجي دبي نبو بيفاني نخوشي او تشيكينج اوبسيشن انه والله من قرتيه ولا نقرتيه وفاتقرا طبعا بالاساس هو دركه الخارجي مالي فهو باكد انه حمش قرتيه اب نورمال غاز مكيف مطبخ الى اخره جد ضروتي ضروتي تمام در دربوتي در دربوتي ف ساعتها دخوه حطاه انه دوستي يعني. دبي والله اوكي تمام. طبعا خلال ساعة ثانية انهاك دبي يعني تعب الشخص سواء افكار ويقلك ويديشين بيديشي. فوقت طولة انه بساعتها دخوه وقت قلت دخوه كتن مرحلة مرضية كتن مرحلة مرضية نخوشيه. ولو جي وكا بيقول مثلا علي باقجي بجي كانت هي باقجي تكون باقجي تكون او جي تشي يعني الشدات جواريه وتشي جوار لازم هناك تشي جوار بيوستا. طبعا نفس الشيء ام بين والله وسواس التاكد او وسواس النظافه نفسها نخوشيه ام كابتن وقت بطور اضطراب الوسواس القهري او نخوشيه متعلقه باضطراب الوسواس القهري سواء النظافه به ولا تاكد به او اللوم به. فمتكفين طور الوسواس القهري نفس المبدا دكتور انه طبعا انه ناف مختلفه انه والله وسواس قهري متعلق بالنظافه او وسواس قهري متعلق بالتاكد بس نافتي وهرتن ولكن نخوشي اول نخوشي او نخوشي. تو وجدان كديش که هناك هنا قال لك بزرقه خو فقر داينيا بشي فقر داينيا زرقاء دورت كذي دولو تينا سرينا كتشن ولا تشتك جي وهناك ربينيا وتربيك قلبينيا وشوطيني خاصة في حتى بوارد مني زرقاء تشنا زينجي هيجي دفري دورجي دوا مطالبة من دكي درجة قال لك نخوشي او كان يا متخازوج بيفاني كان نورمال وكان بين نخوشي. تمام انه. Em ketin mexawif miradiyê carek din em ketin mexawif efwan mexawif wiswasiyê ino wê tişt min bê wek çawa çima wiswas qehrî yanî çima însan paqij dike em dihise ino xeter ser wî heye ew edwak wê bê nefsê şî ew fikra a ino wê tişt vî bilawkê min bê xeter heye ve em ketin yanî em qala furu'ê eşkalê fir'î ji wiswas wiswas qehrî dikin. Ew jî ke hisêb bê nexweşî û tê dermankirin. Taban wexta bi vî şeklî be, vî rengî be ino daimen meşgûl bi van van efkara bi şeklekî serbî tesîr lê dike. Xwe nexweş dibêje wellahî gerek ez gerek ez vî şeklî nefikirim. Ew nafikirim û dihesim ino wellahî ti qîmeta van efkara tune û weda selîm û amin e welakin. Hîm cem me tiştek li welatê me tiştekî heye nexweşiyê dî gotî Dibêjin nexweş im. Ka nexweşî ne. Nexweşî ê dirûnî nebijê yani. Ew gotiba erebî jin etrafê nexweşiya nexweşiya xwe nas nake, etrafê nexweşiya xwe nake. Belê rast. Ew dorayî nake zen nexweşa. Ew çilo çi çare heye çi birêye karê wan nake. Yani bêje wan nake werin ca xwe. Xwe derman kin werin ser dixtorê ê dirûnî. Tamam yani ême em dixwazin ino wellahî ba insan hebkî bihêz be ino bêjê ino wellahî ev nexweşî ye ez pê dêşim ez pê diezibim. Şikl rojane pê diezibim. Ino ev insana ya wek dibe ino ino hulûl û îlac hene û ji bo ev hala nefsî û fe ino çûna cem doktorê nefsî çûna cem doktorê nefsî ne eyb û ar e bilaks wexta ino tabîbê doktorê nefsî misaade te bike ino ev stresa hanê a hundirê malê de kêm bibe ew û ew nexweş stresa wê kêm bibe ve încazê gelekî mezin e. Bi xeddin nezer eno xelk ji ser min bên çi mişke. Ez dixwazim ser vê çikaneke min ji nexweşî xwe re jî ser xelekê we gotiye ser bisekinin. Di ew ku ew egzamê ku çê dikin, ew ezmûnê ku çê dikin di cîhanê hemûkî de ribek ji pirsa ê nexweşiyê dirûnî ne. Belê rast e. Ya borda Amerîkî û ya heta ya Belê rast e. Zankoyê vir jî kî. Yani ribek ji pirsa ser dirûniya mirova ye. Yani ev nakê rola wê nakê girîng e ser jiyana însan. آه طبعا انه والله انه صحه نفسيه الاغلب اغلب الدول انه بلكي مهتم به سواء علوم علوم اساسي جمله عصبيه او العلوم العصبيه او امراض النفسيه يعني تركيز سربي قال لك جزء امتحاني جزء مهم امتحاني جزء مرسب يعني ما ذاك اساسي اعتبار ده. تو این چه فاکتور هنه yani چه هوکر هنه ê ku dihên nexweşiyê ê dirûnî bikir çêbin. Ê cinêtîk yanî ê ji wirasî, ê ji malbatê. Belê. Tê malbat hene xwe dike nexweşîne ê taybetî ji wan re yani wek nexweşiya şîzofrenya ava. Belê aynen aynen aynen. Em dibên çi بالنسبة ji طبعا المشكلة چی انه والله اما سكيزوفرينيا مثلا مرة به اترسم جن بينم او اهلي ناهي لن بينم بسبب انه ترس انه ev nexweşiya hanê wê bigihê zaroka vedirke. Wê bigihê zaroka. طبعا evaya نصح 100% انه يعني ناف حتى صدي احتمال انه ev nexweş احتمال فرص الاصابه نه انه احتمال فرص الاصابه 8 ل 10% بس فرص عدم الاصابه 92 ل 90%. Taybetî ku malbata dî tê de nebî yani yani jin û mêr li malbatê de hebe bikî ne baş bî. Her di malbata de. زیاتر دبي احتمال وقت فرص انه الاصابه cem zaroka derkeve. Cem zaroka derkeve. ولكن انه اسباب اذن كيجا اسباب اذن انه اسباب ايه محيطي شنن انه ممكن اف نخوشي هاني كيم وفعلا كيم انه بآك صحي به في آك سليم به صراع تنظري مالي تنبه خانك صحي به استخدام مخدرات واف smart phones smart phones يعني كيم به اف حر اف تشانا كيم دبن وخوانون صحي به ومتابعه اولي باولي طبعا فرص حدوث اف نخوشاني كيم دبن. هذا مستر خالا انه شوي خوشی پاریز و نخوشی. تگو دست پێت کێ مالباتê هەنگێ دەست پێت کێ هê دوژاین de hê zarok zikê diya xwe de. Em tuanek servat şavşte çi tiştê baş ne ku bêhin ev nexweşî kêm bê ya bê kontrolkirin ya yan alîkariya nexweş bê kirin. Tamam. Kes hala وقت بهجمك هجمك مرضي يعني وكس يعني وقت ببا كآبة ببا وسواس ببا فصام به او هجمك زهاني به طبعا يفضل اف فترة هاني انه حمل شيء نبي اف فترة مرضي لانه اف فترة هاني درمان به ودرمان تأثيراته اجباري ويهبن سر زاروك لا سر زاروك هذا فاول نصيحة انه لا با استقرار به باشوي باش استقرار به طبعا بريا حمل دفي ام دكتور. Kontroleke kam çêkin. Fuhusatın evet, fuhusatın bêjim doktor Ridwan wê fuhusat ji vê jin ker çêkin kamera çi lazim e çima wad dikê min laşê wê de بحيث ان بعوضين وتكف مرحلة الحمل انه جاهز به. ومتابعة طبعا متابعة حملي مهمة حطها بعد الولادة vê rengî انه والله احتمال انه احتمال الاصابة vê nexweşiyê kêm dibe. طبعا متابعة سر علاجات ودرمان ev giş طبعا dihêle انه ev احتمال ev kuraya vê nexweşiyê kêm bibe. لانه stress اصلا stress مضري اثناء الحمل او بخوي يعني nexweşî dixuliqên doktor. Stress at حمل ده. Ew ji girêdanê لك stress حلو ان انه وقتها هجمان نخش هبل بناء انك يفضل انه حمل شيء نبي باشوي. هنا ew qonaxa zaroktî dije zaroktî malbatê de ew çi şedê dijwaran got nexweşî dûrenasî çênebin bwara. نقد وكيمبونا نخوش مكتبه انه اهانه نخوش طبعا سيئه وغير مفيدة وغير مجدية، الصرامه التربية دي غير مجدية، بالعكس انه دعمها اف نخوش هيا ام بكن وعلاقاتي الصحي افابكن وفربكن، علاقاتي الصحي افابكن وفربكن سواء الاهل به او حتى نخوش بخوبه افحمو مساعدتك انه افكس هيا بقر حاله الاستقرار حياة تاخذها وجدا ممكنة. Tu heta ew xeleka girîng te behs kir yani ev lêdana zaroka taybet ya dibistan dişxun ha cema qedexe ye. Yani zarok tê wînakî tê lê mêjinê û keta ew jî keta gudan û standin rexnî qebûl kî şiretê bike yani heta şeştî jî şeştî zaroka jî şeştî xwe dielimin. بالضبط. Xwe vê jinik te ser vê xela jî yani. انه طبعا عادة يعني إما حر ام وقت سلوكك او تصرف اي زاروك اگر مقبول به نظرك مرضي للنار نب نظرك نقص نظرك مرضي انه التصرف هي غير سليم فأم يتعامل في التصرف هاني بكن لا أم يتعامل بير بكن كشخص انه نقص بير هي او قصور بير هي اگر فين نريني ام نخش نرن فأم يكرم مساعدة يمكن تماما. اما نرينا انه افكس هي نهي جاية وناقصه وعيبه كثير هي فطبعا انه نخوشي زيادة وللاسف يعني للاسف. تمام او بجا او قونا وقت زاروك دكهين بالغ خازي تبي بحساب طيب. وإذا ما يجي كرمان. او فترة هانيه طبعا فترة قال لك مهمة طالما انه او فترة هانيه انه فترة مراهقة طبعا زاني اندفاع ممكن كساتي وشي بالشخصية وشي بالضبط وانفتاح شيء وتحاولين انه اظهار اجي حما از موجودة او سخورتم ازلامم او فترة هاني طبعا حرية دن مراهقة ولكن تحت اشراف بالاضافة انه او مرحلة هاني قلت حرجه خاصة انه مواد الاستخدام كان دكتور مواد الموك امفيتامين كريستال حشيش وغيره يعني ذيك هيك يجي هب انه نقنا هبالي بيس يعني هبالي بيس كحول بشكل انه مفرط او امفيتامين كحول او مورفينات. فاو فترة هاني طالما انه وقت انه عوامل الخطورة كيم تكن اذا الخط السليم ويلاوك دوري نخوشي نفسي او نخوشي دروني. بردي وقتها اولوجي كان ويك تيز او انه زاروكي كي يك وك هذال وانا كميزين يعني بريك بوا بحسي بري خد بوا بحسي يعني خد خد كين كي تاثر في خلاج يعني طبعا قلت طبعا زاروكي خو بحسين لو بيرسن ميزين يعني هكا ام قال لك ام اهلا بين لان تشاوا يعني انه خاصة ايه اخرن بيشتغل ايه دكتور ايه اخر تاخر كلام جوا مش ديت بيرسنت كات كم ساعات بالضبط كم ساعات لو كيف خرودني والله 12 ساعات. طيب عمليا كم ساعات بير تشتغل؟ قلت له عمليات فام وقت الامومة الفعلية او الحقيقية مثلا والابوه الحقيقية او الفعلية هبالتي ودان صادين بالضبط. في افايا بحس انه تباغي تهي وهبالي تهي ونفس الشيء جاتي اف علاقة هاني ثقة تخلقينه شخصك انه ناضج يعني مرن تخلقينه. اما انه تماما دي باشقبه باب باشقبه او بابو دي حرضو باشقبه فلاو يعني ترى سر اف انها تشتام جي حمو غازن تكين غازنا انه اف تورا ميديا جفاكي بله وتايبت زاروكي حتى بجوج موبايل كتخين دستي جوي بس جبراي خلاص زماني كردي كرد يعني اف تخازن هيك زوج كم تشي زراري ناكي هن سر زاروكا وسر انه بشكتنا هناك يا زماني ويا مجي هناك طبعا كان يجرى تشيد بي جالي زانستيبا. Taban انه ev مناطقê مسئولê ser iştigaliyê cem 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 zaroka belkî hesas in ev ev şaşat anar in. ف تأخر الكلام او بدي القاموس اللغوي cem wan kêm dibe. Yani حجم القاموس cem van zaroka kêmtir in ji xêrî wan. عمليا انه ev telefona انا اوان خلي كنت بين باف ودي دي فانه تعلم سلوكيات لا مناسبه لا مقبول اجتماعيا فاشخاص لا اجتماعي اذا تتكلم براستي صار smart phone. الصح انه استخدام لك نهائيا حطها عمري حاجه صار. الصح انه تلفزيون استخدامكم و Programê ê baş yani. بالضبط انه نيف ساعتين سير بساعتين بوجودها حمو اهل وجودها حمو اهل بس اما بساعتها طبعا انه لا لا ابدا لا لا سليم يعني لا سليم. Berhemên ew pirsa me انه vêca ew drona mirova nefsiya mirova dihêlê çi nexweşiyê laş bar çêbin û çi nexweşiyê laş ê zêtir dikê bara. تمام اكا حمو نخوشي إيه نفسي يعني بين دس autisme بك توحد بك فرط Heta berî nexweşî jî wextê berî nexweşî drona yekî bi xwe dihêlê nexweşî diçe. اسباب يمكن دكتور قال انه قال مثلا ارتفاع الضغط بكن ولا autisme بكن ام قال نخوشي Heta şekir jî heta dil jî. بالضبط اه فام قال ام قال هرمونات الشديد كن يعني قال هرمونات الشديد كن فانه افكر سنه نعم انه انه نخوشي دن بلكي كرم زيادتر شخلتي عادي زيادتر شخلتي ايه كابي بيرتنب او autisme بيرتنب او سكيزوفرينيا بيرتنب افانا عمري وان كيمتر للاسف Zûtir bar çê dibe û zûtir çê بالضبط ونخوشي وان زياترن اج نخوشي كس اج كسي ايه نخوشي نفسي بورتن نبه فمهمة ام بالها قبل نخوشي ايه مرافق نما مثلا انه استقرار نفسي فقط نما حزينة نما قلقة نما دنكتية مراقبة طبعا حرششنا طبعا فحوصات هنا ايه دوري فانا خشارة لا انه مسألة علاج فحوصاتي قلبي هنا فحوصاتي دموي هنا اتاكد انه استقرار وايه قلبي طبعا حرشش ما في انفحص Li gor heta ji vek jî zanî gelek nexweşî nexweşiya me dibêjin ê şekirê bar bi şekirê min dibe ji qehra. Rastî geh ji wê ne jî be. Ê dil li girt gelek jî ew ew qeyrana dil bar çê dibe ji qehrek heye şekir. بالضبط ما قال سيروتونين دكن قال دل دكن قال نخوشي نفسي Hemû kîmiya me jî de ne. بالضبط كيمياء ما او كيمياء Gotina me ser nexweşiyê laş ev ê vêca ew nexweşiyê derûnî çê dikin weke nexweşiya penceşîrê, nexweşiya dil, nexweşiya tansiyonê ya şekir. Yani nexweşîn hebin nexweşîn taybet gelekî zehmet in nexweş dibe çima ez. Em dixwaz wê jî kê hinekî ser vê xela jî kê. ف برا او فكره هاني قال لك مهمه او نقطه هاني قال لك مهمه انه خلق الانسان بيتشما از جبروا له علاجات group علاجات بين ايه دعم علاجات دعم عادة ام قال سرطان دكن فدكتورة مسؤولة عن اف اف نخوش هنا مجموعة شيء اختيار دكن نخوش هنا Ev jalê zanistî ve elmî ve gerek ew be. Cem welatê me hiç nebû. طبعا هاي ايامي وقتها سلدر كت في جروبات انا شيء كرن او مساعده هدود كرن شيرت نخوش بخوا بخوا شيرت هدود كرن شو ممكن مفيد به شو ممكن مو مفيد به شو اعراض هني شو اعراض هنني شو درمان مفيد شو درمان مو مفيد فاف جروباي عمليا دبي انه مجتمعنا يعني انه society او دخل قينا ف او قلت عبء سر دولتي جيم وبنفس الوقت تحس انه لا Tiştekî baş yani bîra me ew Nerî demek me program çê dikirin ser nexweşiya penceşta pêşîrê sertan sedî nexweşka me hebû 25 sal berî 25 sal pêr çê bûwa her di sîng jê kiribûn û kîmyayê standibû û jê rehet bûbû ew ji mir dihat piştî me xelk xilas kir cawê şed da nexweşa dibû netirsin û nava dema 25 sal çê bûna rastî ke yani hebûne bi me re lîkar bû ji semînarê hemû bêhtir. مرشد تعافي هذا هذا مرشد تعافي طبعا وانا في كسانه يعني moralê nexweşa baştir û ez nava dema û عينا عينا ام في كسانه انه حتى ناف نخوشي نفسي جيم هنا مثلا هيك مدمنه إيه كحول بو او وجر حد بو الكريدي مرشد تعافي فاياتي او كمان سبورت سبورت جروب ومساعده وأنا لانه جافدو بيتر فهم ذكر تورمێنە پرسادی خەڵک ژی مرۆڤ ترسن لە کەس نەخۆشی دروونی پێرێنە نەخۆشی دروونی ئەوژەکە دێر تماماً يعني حتى حتىنا تماما شفاء دبن تماما راحت دبن وقت اي پرانێ وانە کرد حتى ابد ابد تماما نه شەرمە جەمێکی ماڵەکی دەهەبی وش الشرم؟ تمام بالعكس انه مشكلة اگر نخوشي بردوام بو يعني مشكلة يجي اهل نخوش ربخه بالعكس تشتي الصح انه مهرن ومش فين نخوشي خلص. Şifa el-qaide el-esasiyê ille carê in. Hemû nexweşiyan ya. Erê wek hemû. Wisa alîkariya alîkariya mirov alîkariya nexweş pêşî kerd ya malbata wî ya doktor. Tu hemê ên rola sporê tevgerê wek got yek erênî bê îcabî bê di malbatê de têkilî wî zehf bin xwarina wî em dixwazin yanî rola va tişta di parastinê ji nexweşiyê dironî re. Weke nexweşiyê ê nefs îlaç. Rast e eynen. طبعا ام بين مثلا تقو خوارن وخو خوارنا صحي معروف انه خطورتها نخوشي بشكل عام يعني. همو نخوشيا و نجنا بعدها. اي نفسيجي. ام بين مقالة خو كر طبعا خو انه ام اعتبارك شد دائمة. وقتا ام اصلا نظام خوي جمع مزبوط به او ام شد شغلن برورا زايبن اف خوش دبي شدا قلتي مزن سلاش ام سيستما ا هرمون النوم او كورتيزون او يا كيمياء ميجي او كيمياء وقش بي گوهرتن فام كفن وقت دبي ام مشك او مخ ام دخنت بن شدا قلتي مزنده طبعا اف نظام هني يقولوا مين بصاله اكيد اكيد بعواقبه ويهبن يعني سر الانسان. Tabii dawiya îş ke behs kirin diba rûpelê zanistiyê dibêjin dibe carna jê tiştên ji laşî kêm bê nexweşîne durûnî kirs kêm bê yan magnezyum kêm bê yan ev dişê kêm weke dijana ke bi erebî dijana ke meadin nadîra. Em dixwazin behsa vê jî kî şirove bikin. طبعا أبانا وقتا كيم بن أما وادا أنا إيم بشكل روتيني براسي أز دخوازم از اعتماد سر فان تشاتكم بالتشخيص وبالمتابعة اعتماد سر فاناتكم طبعا أبانا كيمن أبانا نديتي نخوشك الوضعية. قلت خوانه جمع باش نو نو القصد. طبعا انه نه فقط انه از علاج او غيران نخوش كنا فحوصات هن واستقصاءات هن نما او طب انه ايامي فرويدي و بس دانستانش تشتغلي واذا بساعتها يعني نما نعمل براسي ديو قيمتي بيتر ديو قيمتي انه لانه الطب نفسي جزء امراض الدماغ فاسبابي عضويه هن ومن برا دوفان اسباب الدل حطها بينن والعلاج دكن. خان سر خناكي سر بسنگ دكتور نخوشي دروني نخوشي وك ايميجينا وجي ونخوشي هينا كساتيا وهيا نجو نخوشي انه بس بريدايه بجفاكي وتني. بالضبط انه لا نخوشيك اساسي عضوي هي فاخر شيء وقتها تنخوشي وقتها نخوشي دلاش مذهب ممكن تظاهر نفسي ممكن بهلساتها بي ممكن بكآبه بي وتجارب مثل قرحتي. تو تخوازی سر زرولا سپوری و تفگری. طبعا اوايا قر وسبور ورياضه و تكلي اريني اوايا جشت خلاص صحيتكم طبعا حر اوايا جزء برشا حياتنا وحر نخوشي نفسي كيم. تو نعمل سر خلا اف اف نفشينو ربي زروك اف تشيد وخون وكا تيزي زيت يا بجنوك وكا فيا فيا تونيك افي دخون. تمام. ريد بول واناقش كان قال سكريات يعني والله بيبسي انه سيك جاك عربي طاقه. انا اذا متاكد من رقمها بيبسي انه قصي 6 جرام بركي شكل كذا. هو بيجندو قال لك طيب يعني تيرا اسبوع كامل بدك انه بمعنى انه طبعا طاقات سكريه سكريه يعني ظني انه انت كمان حلقه كريبس بخورين انرجي جو كبي طاقه بينو دكت نوجي بالضبط يعني مشكله هناك انه كريبس باللاكتات واللاكتات ظني انه بدايتها اذا بدايتها امراض ايه باللاكتات زياد اجن ام كتن مرحله شداك وعبء صار حمون نخوشي جسم سواء انا برشبه كذبه وقت قال لك دخو افلاش حطا فانا خلص به خلال فتره هني طبعا انا بالنسبه لي يعني انه نخوشي نفسي عاده وقت شكرك بلند اعراضي قلق وطرز زياده اعراضي قلق وطرز زياده. تون اف محسن هناك ليشتكت ليشتكي جانا اف ليشتكي سر انترنتي او جيك رولاو سر دولار تبت يا زاروكا ويا نوبهاي. طبعا وقتها ام بيشن انه ام زاروك ليزن يعني بتليفون ليزن وقتها مجموعه سين دين دبين او هارد دبين يعني كان ادمان شد تجري داني وهي عرض ادماني وقتها بولد جدك شينه ونما نما راضي ساعتها اذا حتى بحين الديا خطان بالضبط. او شو جرى سريوان جرى سريوان البدايه انه نا براسي انه تربيه موبايل زاروكا خدي هناك ونا انه بالعكس منع زاروك طبعا لا ضروري دائما انه تشتبن زاروك ياخذ منع وان اشتابن او استخدام مواد او تشكي ايجابي يعني زاروك على يصير حرمان ومكافاه زي حرض جم زاروك هذا. Em hemî tişt bidî zaroka, hemî tişt mubah bê jê re 24 saet ser mobayl lîzê. Em evê henê em hazir dikin ji bo nexweşiyê din pêr jê. Doja em demkana dewê programa xwe çi şê dide li dê û bava ne taybet û piştre li civakê hemû kîne ji bo yî xwe parêzin ji nexweşiyê ê dirûnî, nexweşiyê nefsî. Taban tiştê me qal kirin tiştên besît bûn yanî em eno bes eno ev kesana bav û dê eger bibînin eno lawkê wan ew zarokê wan tu fikrek xerab bê wan meselen eno efkarê em bên eno اسعافات بالطب النفسي چن انه انتحارات فامي قال vî tiştî bikin انه مجرد انه zarok ew murahaq be qala vî tiştî bike ف يعني لازم بشكل جدي وك هواري يعني. بالضبط عين هواريه نه لعبه هناك بين تمثيلي او تشيكه بغض النظر حتى التمثيل به ولكن جرد دواء والسياق دبي حقيقي. تغيرات خوي شهيش خوارنير ممكن اسباب متعدد بين النظام تشنن ممكن مخدرات به ممكن كحول ممكن نخشك نفسي بدايتها نخشك نفسي به. فعمليا ام شعبي خو اهمال لك وممكن انه نهار اليوم دكتوري نفسي. مشكلتنا ترى انه امور بتطور دهوره. تو جواتام دروج اوا نخوشی درونی گلک هنا؟ طبعا ولاتي حرب دنا فبمعنى انه نخوشيه قلق ونخوشيه بشكل نورمال زي دبن يعني. نورمال طبعا هو زياده يعني زياده عادة نخوشيه نفسية زيادة بزيادة. وتو درمان هنا درمان حمو يعني. طبعا درمان هنا ولكن الدواء ليس كل شيء يعني درمان برشاكج علاجه او علاجاتي نفسي او علاجاتي اجتماعي مداخلاتي اجتماعي علاجاتي اسري گشت بەردورê û bi نتائج باş didin. Ve pirsa dawî ev teknîkê gunûşê din cîhanê de. Carê wala bijne pirzek mijî de heye yan qulek mijî de sekinan din yan derman lê xistin ew nexweşiya nakî ya dirûnî rehet kirin. أو هي الجمع شنو نقول لك بس ولو هاد بيشكتني ولا هاد تختار. طبعا انه مقالة شي كده مقالة او ديب برين ستيميوليشن خاصة نخوش اي وسواس اري هن يعني موجودة الامريكا تطبق يعني اشترجريجي كتير وبيشكتين شو طبعا انه طبعا علاجاتي اي بالمغناطيس تحفيز المغناطيسي مناطق معينة مش دماغ سواء منطقة امامي فصل جبهي او مناطق عميق دماغ بالقلق باركنسون ما باركنسون تيكس سندرومز فاف تحفيز المغناطيسي اف اعراض يبان نخوشيه كيمتك عادة. تشكتني ولا هنا بلاك طبعا لا وصلت مع كهرباء ولا تحفيز مغناطيسي لا ياخذ تحفيز مغناطيسي امن تناكب تخدير دي تناكب تشنج عضلات دي فخلت فضلين وتبع شوكا او شوكا الكتريك رواسريه هي موجودة. تختوري دي هي شيء بي يعني. هي موجودة بس ولكن انا توجه دبي نحو انه لا علاجات انه هناك علاجات نولو قصر راسي شجرة دي دكتور نخوش تشارسرت كل نخوش خانه ايه زانجيه شكل خوش بس هم كيم بيولاك يعني. كيم كيم بويه وقت بيه ولا سروان كيم بويه إيه بالنسبة لي مرة يعني كيم باستخدام كريم. تم كان ده برنامج خد شيء تي بيجي شتنا تشنا. تمام انه اف فرعيا او تخصها هي او نخوشيانا برشاك نخوشي عضويني اي جسديني ام نكر نجفدو برشا بكن اف نخوشيانا قابل للحل وسهل الحل بس انه وقت انه دي ام بهيز بن ام قوت بن ام درباس من عيادات دكتور نفسي ودكتور نفسي طبعا دكتور وقع حمونا خشل خو برسي اي نخوشي بيني ومريول خدكن دكتور من الاخير ملك سباز دكتور ساعتها تخش دكتور خوشي دمين السلام. طبعا هيجا ام هات ده برنامج خويا درد ودرمان ايرو خلكاما يا تندرستي سر تندرستيا دروني بو حتى خلق كانوا بنت خير خوشي ده دما بني خوش جالكس باس بخاطري.